خىتاي 3-ئىيۇن بېيجىڭدا شەرقىي تۈركىستان ھەققىدىكى ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان مەجبۇرىي ئەمگەك سىياسىتى ھەققىدىكى ئەيىبلەشلەرنى ئىنكار قىلىشقا ئۇرۇنغان. خىتاينىڭ ساختا مەيدان، ساختا ئوبراز ياساپ چىقىپ، خەلقئارا جەمئىيەتنى ئالداش قىلمىشلىرى يىللاردىن بېرى داۋاملىشىپ كېلىۋاتقان بولۇپ، خىتاي 3-ئىيۇندىكى يىغىندا يەنە ئۆز كەچۈرمىشلىرىنى سۆزلەش نامىدا ئاقسۇ پاختا توقۇمىچىلىق زاۋۇتىنىڭ ئىشچىسى دېيىلگەن ئەكبەر تۇرغۇن ئىسىملىك ئۇيغۇرنى يالغان گۇۋاھلىق بېرىشكە مەجبۇرلىغان. ئەكبەر تۇرغۇن ئاتالمىش گۇۋاھلىق سۆزىدە، شىنجاڭدا مەجبۇرىي ئەمگەك يوق، ئەر-ئايال ئىككىمىز 8000 يۈەن مائاش ئالىمىز. ئامېرىكا ۋە غەرب ئەللىرى شىركەتلىرىمىزنى جازالاپ، بىزنىڭ ئەمگەك ھوقۇقىمىزنى زىيانغا ئۇچراتتى. بىز بۇنىڭغا نارازى، دېگەن. جەنۇبىي خىتاي ئەتىگەنلىك پوچتىسى گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، يىغىندا ھۇجۇم نىشانى ئامېرىكىغا قارىتىلغان بولۇپ، ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ باياناتچىسى شۇ گۇيشياڭ مەجبۇرىي ئەمگەك، غەربتىكى خىتايغا قارشى كۈچلەر ئويناۋاتقان كوزىر، دېگەن. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان باستۇرۇش، مەجبۇرىي ئەمگەككە سېلىش، جازا لاگېرىغا سولاش، ئۇيغۇر ئاياللىرىنى مەجبۇرىي تۇغماس قىلىش قاتارلىق ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى گۇۋاھچىلارنىڭ ئىسپات بېرىشى، تەتقىقاتچىلارنىڭ دوكلاتلىرى ئارقىلىق خەلقئارا جەمئىيەتتە كۈچلۈك غۇلغۇلا قوزغىغانىدى. شەرقىي تۈركىستاندىكى جىنايى قىلمىشلىرىنىڭ خەلقئارادا ئاشكارىلىنىۋاتقانلىقىدىن قاتتىق بىئارام بولغان خىتاي ھەر خىل رەزىل ۋاسىتىلەر بىلەن جىنايەتلىرىنى ئىنكار قىلىشقا ئۇرۇنماقتا. گېرمانىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، يەتتە دۆلەت گۇرۇھى يەر شارى بويىچە ئۇل ئەسلىھە قۇرۇلۇشىنى ئىلگىرى سۈرۈپ، خىتاينىڭ بىر بەلباغ بىر يول پىلانىغا تاقابىل تۇرۇشنى پىلانلىغان. خەۋەردە قەيت قىلىنىشىچە، سانائەتلەشكەن يەتتە چوڭ دۆلەت كېلەر ھەپتە باشلىقلار يىغىنى ئاچىدىغان بولۇپ، يىغىندا يەر شارى ئۇل ئەسلىھە قۇرۇلۇشى پىلانىنى ئوتتۇرىغا قويۇپ، خىتاينىڭ بىر بەلباغ بىر يول سودا پىلانىغا قارشى تۇرىدىكەن. ئامېرىكا، كانادا، ياپونىيە، ئەنگلىيە، فرانسىيە، گېرمانىيە ۋە ئىتالىيەدىن تەركىب تاپقان يەتتە سانائەت دۆلىتى گۇرۇپپىسى 11-ئىيۇندىن 13-ئىيۇنغىچە ئەنگلىيەدە ئۇچرىشىدىغان بولۇپ، يىغىنغا ئامېرىكا پىرېزىدېنتى، ياپونىيە باش مىنىستىرى، گېرمانىيە باش مىنىستىرى ۋە باشقا دۆلەت رەھبەرلىرى قاتنىشىدىكەن. گېرمانىيە سودا گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، G7نىڭ بىر پارچە ھۆججىتىدە ئاسىيا، ئافرىقا ۋە جەنۇبىي ئامېرىكىدا دۇنيا بىلەن ماس كېلىدىغان تۆمۈر يول ۋە پورتنىڭ كەمچىل، تۆۋەن كاربونلۇق تېخنىكا ۋە تور قۇرۇلۇشى يېتەرلىك بولمىغانلىقى، شۇ سەۋەبلىك دۇنيا بانكىسى قاتارلىق خەلقئارا پۇل مۇئامىلە ئاپپاراتلىرىنىڭ سۈرئىتى بەك ئاستا بولۇپ قالغانلىقى، تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەر دەرھال ھەرىكەت قىلالايدىغان شېرىكلەرگە موھتاج ئىكەنلىكى بىلدۈرۈلگەن. مەلۇم بولۇشىچە، يېقىندىن بېرى خىتاينىڭ بىر بەلباغ بىر يول پىلانىغا چېتىقلىق پارىخورلۇق، ئەمگەكچىلەرنى ئېزىش ۋە مەجبۇرىي ئەمگەككە سېلىش قىلمىشلىرى ھەرقايسى دۆلەتلەرنىڭ نارازىلىقىنى قوزغىغان. بۇ سەۋەبتىن G7 خىتاينىڭ بىر بەلباغ بىر يول قۇرۇلۇشىنىڭ ئورنىنى ئالالايدىغان بىر ئۇل ئەسلىھە قۇرۇلۇشى تەشەببۇسىنى ئوتتۇرىغا قويماقچى بولغان. خىتاي ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ خوڭكوڭدىكى كونسۇلخانىلىرىنىڭ شام يېقىش ئارقىلىق تيەنئەنمېن مەيدانىدىكى قىرغىنچىلىق ۋەقەسىنى خاتىرىلىگەنلىكىنى ئەيىبلىگەن ۋە ئامېرىكا ۋە ياۋروپا ئەلچىخانىلىرىنى خوڭكوڭنىڭ مۇقىملىقىغا بۇزغۇنچىلىق قىلدى، دەپ تەنقىد قىلدى. بىلدۈرۈلۈشىچە، جۈمە كۈنى كەچتە كىشىلەر ئامېرىكا كونسۇلخانىسى بىناسى ۋە ياۋروپا ئىتتىپاقى ئىشخانىسىنىڭ دېرىزىسىدە شام ياندۇرۇلغانلىقىنى كۆرگەن. ئامېرىكا كونسۇلخانىسىنىڭ بۇ مۇناسىۋەت بىلەن ئېلان قىلغان يازما باياناتىدا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېننىڭ سۆزى نەقىل قىلىنغان بولۇپ، باياناتتا، بۇ يىل تيەنئەنمېن مەيدانى قىرغىنچىلىقىنىڭ 32 يىللىقى. بۇ مەيدان 1989-يىلى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆز ھۆكۈمىتىدە سۆز ھوقۇقىغا ئىگە بولۇشنى، كىشىلىك ھوقۇقنى ۋە بۇ ھوقۇقلارنى ئىشلىتىشنى تەشەببۇس قىلىدىغان ئون مىڭلىغان كىشىلەرنى جىمىقتۇرۇش بىلەن قىلغان رەھىمسىز ھەرىكەتلىرى بىلەن ئوخشاش مەنادا ياد ئېتىلىدۇ. بىز ئالدى بىلەن ئۆلتۈرۈلگەنلەرنىڭ ۋە ھۆكۈمەتنىڭ داۋاملىق باستۇرۇشىغا قارشى داۋاملىق تىرىشچانلىق كۆرسەتكەن باتۇر پائالىيەتچىلەرنىڭ قۇربانلىقلىرىغا ھۆرمەت قىلىمىز، دېيىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئېلان قىلغان باياناتىدا، خوڭكوڭدىن پايدىلىنىپ خىتاينىڭ ئىچىگە سىڭىپ كىرىش ياكى بۇزغۇنچىلىق قىلىشقا ئۇرۇنۇش قىزىل سىزىقتىن ھالقىپ كەتتى. بۇنىڭغا قەتئىي يول قويمايمىز. بىز خوڭكوڭدىكى ئالاقىدار دۆلەت ئورگانلىرىنىڭ خوڭكوڭنىڭ ئىشلىرىغا ۋە خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىشىنى دەرھال توختىتىشنى ھەمدە ئوت بىلەن ئوينىشىشتىن ساقلىنىشىغا يەنە بىر قېتىم چاقىرىق قىلىمىز، دېگەن. شەرقىي دېڭىزدا خىتاي بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدىكى تالاش-تارتىشتىكى ئاراللار سەۋەبىدىن جىددىيلىك يەنە كۈچەيدى. ئىككى دۆلەتنىڭ پاراخوتلىرى بۇ رايوننى چارلاۋاتقان بولۇپ، ياپونىيە خىتاي پاراخوتلىرىنىڭ شەرقىي دېڭىزدىكى تالاش-تارتىشتىكى ئاراللارغا يېقىن جايدا 112 كۈندىن بۇيان ئايلىنىپ يۈرگەنلىكىنى بىلدۈردى. ياپونىيە تەرەپنىڭ باياناتىدا بۇ پاراخوتلارنىڭ يېقىندىن كۆزىتىلىدىغانلىقى تەكىتلەندى. ياپونىيەنىڭ باياناتىغا قارىغاندا، خىتاي پاراخوتلىرى ئاپرېلدا 4 كۈن، مايدا 5 كۈن ياپونىيەنىڭ دېڭىز تەۋەلىكىگە كىرگەن. ياپونىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى كىشى نوبۇ بۇنىڭ قوبۇل قىلغۇسىز ئىكەنلىكىنى تەكىتلەپ، بىز بارلىق تەدبىرلەرنى قوللىنىپ نازارەت قىلىش ۋە ئىستىخباراتنى كۈچەيتىمىز، دېدى. خىتاينىڭ ئەنخۇي ئۆلكىسىدە يۈز بەرگەن پىچاق ھۇجۇمىدا بەش ئادەم ئۆلگەن، 15 ئادەم يارىلانغان. ئەنخۇي ئۆلكىسى ئەنچىڭ شەھىرىدىكى ساقچىلار شۇ يەر ۋاقتى 16:30 ئەتراپىدا رېنمىڭ يولى كوچىسىدا پىيادىلەرگە پىچاق بىلەن ھۇجۇم قىلىنغانلىقىنى ئېلان قىلغان. ساقچىلار پىچاق ھۇجۇمىدا بەش كىشىنىڭ قازا قىلغانلىقىنى، 15 كىشىنىڭ يارىلانغانلىقىنى بىلدۈرگەن. ساقچىلار بۇ ۋەقەنى تەكشۈرۈشنى باشلىغان ۋاقىتتا، ھۇجۇم قىلغۇچىنىڭ تۇتۇلغانلىقى ۋە يارىلانغانلارنىڭ دوختۇرخانىغا ئېلىپ بېرىلغانلىقى توغرىسىدىكى ئۇچۇرلارنى ھەمبەھىرلىگەن. ئىگىلىنىشىچە، خىتايدا پىچاق ھۇجۇم قىلىش ۋەقەلىرى كۆپ يۈز بېرىدىغان بولۇپ، 4-ئاينىڭ 28-كۈنى خىتاينىڭ جەنۇبىدىكى گۇاڭشى جۇاڭزۇ ئاپتونوم رايونىدىكى بىر يەسلىدە پىچاق ھۇجۇمىدا 18 ئادەم يارىلانغان.